ہن چند گلاں جیہڑیاں اپنی مرضی نال۔ بڑا خوبصورت جیہا شعر کسا لکھن لگا، اس طرح لکھیا۔ آکھے، او سجنو در دو جاگیر دا وارثی آں۔ در دو جاگیر دا وارثی آں۔ میرے کولوں خزانہ فقیر نہیں میں۔ اک شعر محترم توصیف فراقی سرکار نا۔ آواز آئی۔ آکھیا ملک جی ویکھ رہیا تیرے ویکھنے نو۔ او ویکھ رہیا تیرے ویکھنے نو، تیرا سوہنیا پلکاں اٹھائی تکنا۔ او لوکی جھوٹ کہندے تینوں چھوڑ دتا۔ اے ادھی رات میں تینوں جگائی تکنا۔ آ، چندرا دیا ہوا۔ او سونے حبیب نوے کھائیاں۔ 402 گروپ والے جڑے ویر انہاں نی نظر، ایک گل پیر فضل حسین فضل گجرات نے، بڑی خوبصورت گل۔ آواز آئی۔ چھڈ خطاں دا اج حساب ساقیے۔ کھلے عام آوے یا عام آوے۔ کھلے عام آوے یا عام آوے۔ اتوں تلی تک ہے پڑھیا ہویا زبان توڑی، میری طرف آوے جڑا جام آوے۔ میری طرف آوے جڑا جام آوے۔ میری لاش اتھے دشمن رو رو کے، میری موت نی وجہ پئے پچھدے نے۔ اتھوں یار ٹر جاوے تے غیر، اوہدے سر نہ کوئی الزام آوے۔ میری لاش اتھے دشمن رو رو کے تے میری موت نی وجہ پئے پچھدے نے۔ اتھوں یار ٹر جاوے تے ہے چنگا، اوہدے سر نہ کوئی الزام آوے۔ آکھیا، کدھر کھل لوا کے دوویں پیریں رکھنا پیندا سر ہاریاں ہٹھ کدھر۔ پندھ عشق دا کوئی آسان نائی، اتھے سخت توں سخت مقام آوے۔ پندھ عشق دا کوئی آسان نائی، اتھے سخت توں سخت مقام آوے۔ تے آکھیا، بڑی خوبصورت گل پیر صاحب نے۔ مینوں شام توں، او مینوں شام توں لے کے فجر توڑی وو، مینوں شام توں لے کے فجر توڑی وو نیند، اس آیو ڈیک وچ نہیں پیندی وو نیند، اس آیو ڈیک وچ نہیں پیندی وو۔ شاید فجر نوں جیڑی آ آوے وو، شاید فجر نوں جیڑی آ آوے وو، لے کے یار دا کوئی پیغام آوے وو۔ مینوں شام توں لے کے فجر توڑی وو، مینوں شام توں لے کے فجر توڑی وو نیند، اس آیو ڈیک وچ نہیں پیندی وو نیند، اس آیو ڈیک وچ نہیں پیندی وو۔ شاید فجر نوں جیڑی آ آوے وو، فجر نوں جیڑی آ آوے وو، لے کے یار دا کوئی پیغام آوے وو، لے کے یار دا کوئی پیغام آوے وو۔ مینوں شام توں لے کے فجر توڑی وو، مینوں شام توں لے کے، مینوں۔ ویسے تساں جتنے بندے بیٹھے ہو، تساں آؤ، یہ ٹیم ساری ڈاڈھی۔ مینوں شام توں لے کے فجر توڑی وو، مینوں شام توں لے کے فجر توڑی وو نیند، اس آیو ڈیک وچ نہیں پیندی وو۔ شاید فجر نوں جیڑی آ آوے وو، شاید۔ 402 گروپ والے جڑے۔ شاید فجر نوں جیڑی آ آوے وو، لے کے یار دا کوئی پیغام آوے۔ مینوں شام توں لے کے فجر توڑی نیند اسا اڈیک وچ نہیں پیندی۔ شاید فجر نوں جیڑی ہوا آوے، لے کے یار دا کوئی پیغام آوے۔ اج وی ڈلیاں پیراں دا کچھ وگڑیا نہیں۔ ہن وی ویلا جے فضل کر لے توبہ، پلے سپاں دے نوں پلا نہیں کہندے۔ او پلے سپاں دے نوں کمال واہ۔ بڑی خوبصورت گل پیش کیتی ہے۔ 402 گروپ والے بڑی محبت نال یہ گل میں پیش کر رہا۔ آواز آئی۔ ٹٹے ساز بھی سینے وچ درد رکھدے۔ میں کوشش کرنا کہ 402 گروپ آ جڑا کم سے کم ساڑی حوصلہ افزائی دا کرنا ہے، باقی سارے جڑیاں کی سردی لگی، انہاں نے میں کوشش کرنا خصوصی چاہت پوری ہے۔ ٹٹے ساز بھی سینے وچ درد رکھدے، سراں سوز دیاں، سراں سوز دیاں تاراں تے نہیں ہوندیاں۔ نرم دل دا، نرم دل دا پتہ ضرور رکھدا، کیڑی طرفوں، کیڑی طرفوں مہربانیاں ہو رہیاں خزاں، اتھے الزام نہ لا پگلے، پہلے پچھ لے، پچھ لے، پہلے پچھ لے جا کے بہار کولوں، نازک پھلاں نوں، پھلاں نوں کیڑا کوئی جین دیندا جے نہ راکھیاں، راکھیاں خاراں کول ہوندیاں نے۔ شکوہ سوبتا، شکوہ سوبتا ہی کدوں یار اندر تالے مار کے، مار کے لباں نوں چپ ہو جا لا کے یاریاں، یاریاں، یاریاں۔ جے کر سکون لوڑ میری من جا، میری من جا، کسے نوں دل نہ دے بس روندیاں، روندیاں، روندیاں رات گزار دیندے، کدوں نیندراں بیماراں کول ہوندیاں نے۔ عاشق روندیاں رات گزار دیندا تے کدوں نیندراں بیماراں کول ہوندیاں نے۔ انہاں ساریاں ویراں نے محبت نال لکھن لے لکھیا۔ او مائی آوے نہ آوے بے شک پایو، مائی آوے نہ آوے بے شک پایو، مائی آوے نہ آوے بے شک پایو، سوہنا آوے نہ آوے بے شک پایو، تے چڑھ رستے محبوب وچ، چڑھ رستے محبوب وچ، مائی آوے نہ آوے بے شک پایو، مائی آوے نہ آوے بے شک پایو، تے چڑھ رستے محبوب وچ، چڑھ رستے محبوب وچ، اتھوں دامن وفا دا۔ اتھوں دامن وفا دا چھوڑیا نہ، اتھوں دامن وفا دا چھوڑیا نہ، تے بھاویں چمڑی پریت وچ رہ جاوے۔ اتھوں دامن وفا دا چھوڑیا نہ، تے بھاویں چمڑی پریت وچ لہہ جاوے۔ سردار آخر مقام تے لکھیا، آواز آئی۔ اے بے قدر کی قدر نصیب جانا۔ اے بے قدر کی قدر نصیب جانا۔ اے قدراں یاراں دیاں یاراں کول ہوندیاں نے۔ قدراں یاراں دیاں یاراں کول ہوندیاں نے۔ بھائی جھاڑو رستے محبوب وچ پھر رہے ہو۔ بڑی پیاری رباعی قبلہ توصیف فراقی سرکار نی پیش ہوئی ہے۔ دیوان ایک مقام تے لکھیا ہے۔ آکھے اللہ، اللہ نہ کرے کدی خزاں آوے۔ اللہ نہ کرے کدی خزاں آوے، وہ تیری قسمت۔ جیہڑے دوست ہیں، انہاں نی محبت۔ گلی گلی وچ لبھیا، بازاراں وچ وی۔ 402 گروپ۔ انہاں بھائیاں نی خصوصی جات اور اج دی بزم نے دلہا میاں انہاں نے وی جات۔ درداں والیو، دلاں تے ہتھ رکھیو اے، سنیو اے درد والی داستان میری۔ مینوں درداں دی کشتی تے چاڑھ کے تے، کشتی ڈوب گئی نی، کشتی بان میری۔ ہن انتظامیہ آلے آنے ساڑا نام پڑھو، کدے تساں آنے ہو ناں نہ پڑھو، شعر پڑھو۔ 402 گروپ نے جڑے دوست ہیں جنہاں نے محبت، اساں تساں نہیں مننے، اساں کوشش کرنے، تساں خوش رہو۔ ہن ادھے بندے ہونے، ناں نہ پڑھو جس دے، شعر پڑھو۔ مہربانی۔ میں آخنا تساں خوش ہونے چاہیے جس طرح خوش ہو۔ شعر بڑا خوبصورت جیا۔ میرے بھائی مولانا امجد صاحب سہنسہ اینٹی راجگان نال تعلق، انہاں نی محبت، انہاں نا پسندیدہ شعر۔ آکھے، معاف کریو پیار دی گستاخی۔ معاف کریو پیار دی گستاخی، تینوں ویکھ کے ڈھلا جیا ہو جانا۔ شاعر صاحب راجہ خرم چرا اور فرخ ستی صاحب جناب، عامر ستی، تبسم ستی، راجب ستی تے جناب طالب درزی صاحب جی۔ سبیل ستی صاحب جی، انہاں ساریاں ویراں نی محبت نال ایک شعر پیش کرنا۔ جتنے بھی پردیسی دوست، انہاں ساریاں نی محبت نال جڑا ایک شعر انہاں دسیا، کوشش کرنا میں انہاں نی محبت پوری ہو جائے۔ رضوان ستی، عاطف ستی تے جناب فیصل ستی، غضنفر ستی، طالب ستی، واجد ستی، مطلوب ستی، عدنان ستی تے اسد ستی، نعمان ستی، ادریس ستی، جناب گل تاثر ستی صاحب جی، ساریاں ویراں نی محبت نال ایک شعر لکھنے لگے، اس طرح لکھیا۔ لوکو نی لوکو، میرا مائی روکو، میرا مائی مستانہ پردیس چلیا۔ بڑی پیاری گل۔ پردیسیاں بھائیاں نی یاد وچ پیش ہوئی ہے۔ واسط ستی، تبسم ستی، ذیشان ستی، ریحان ستی۔ قاسم سندھی، 194 گروپ، خصوصی جات نال دوستاں نے ایک آواز کیتی ہے۔ سجنا یاد پردیسی نوں کرن والے، یاد پردیسی نوں کرن والے، او تیرا بہت یارا مشکور ہاں میں۔ بھائی نہ کر سکیا جناب دی قدم بوسی، نہ کر سکیا جناب دی قدم بوسی، اے غصہ سنگیاں دا بے قصور آں میں۔ زندگی رہی تاں پھر محفوظ ملساں۔ یالا دور وطنوں بڑے دور۔ موٹا جی سرکار۔ انہاں نے محبت نال ایک شعر پیش کرنا، لکھنا نہ لکھیا۔ سوہنیا نال پیار پا کے، سوہنیا نال پیار پا کے، ملے درد ہجران میں کی دساں۔ بڑے پیارے شعر پیش ہوئے ہیں۔ دوستوں نی اجازت ہے، رضوان ستی، عاطف ستی، فیصل ستی، غضنفر ستی، طالب ستی، واجد ستی، مطلوب ستی، عدنان ستی، اسد ستی، نعمان ستی، ادریس ستی، گل قاسم ستی، ذیشان ستی، امجد علی ستی، راشد ستی، 402 گروپ، انہاں بھائیاں نی اجازت۔ اور اج نی بزم نے دلہا میاں، انہاں نی اجازت، منشاد ستی صاحب۔ شعر قبلہ خلیل عاصم سرکار نے لکھیا ہویا۔ بے انتہا بزم پیش ہویا ہے، انہاں بھائیاں نی پسند نال ہے۔ دیوانے صدا کیتی ہے۔ آواز آئی کہ کوئی در تے ہے دستک جیے بڑی جئی۔ کوئی در تے دستک جیے بڑی جئی، سوچن لگا مہمان اے کون آیا۔ ہویا عرصہ کسے کنڈی کھڑکائی ہی نہیں، اس گھر ویران وچ کون آیا۔ یہ عرصہ دراز ہو گیا ہے، دروازے تے دستک نہیں ہوئی، اچانک دروازے تے دستک ہونی، دل وچ خیال آنا کہ شاید محبوب آ گیا ہے۔ کوئی کنڈی کھولی، بس تکدا ہی رہ گیا، مولا تیری اے شان اے توڑا۔ شاید بھلیا کوئی راہ راہگیر ہوسی، ہے اج بھلیا مہربانی کون آیا۔ یہ دل وچ خیال ہے کہ شاید پورا جانے والا مسافر رستہ بھل گیا ہے، اس رستہ معلومات کرنے کی خاطر کنڈی کھڑکا دی۔ لیکن ایک صدا ہونی ہے، دل کہندا ہے، بسم اللہ بچا پلکاں، اجڑی دنیا بسانے کون آیا۔ عشق بول اٹھیا، خبردار ہو جا، دکھ درد ودانے کون آیا۔ تے عشق نا آواز بلند ہو گیا ہے کہ مزید دکھاں درداں وچ اضافہ ہوسی۔ چپ رہ کے بھی نہ چپ رہ سکیا، بولے بول جانان کون آیا۔ کہ میرے یار تیرے ملن دی خاطر، تیرے دیدار دی خاطر کے گیتا کہ لباس سی لیا، خاموشی نی مہر لا لئی۔ آواز آئی ہے، دیوانے لکھیا ہے، منیا ظلم کیتے، بہوں ظلم کیتے، ٹر کے معاف کرانے کون آیا۔ نسیا دور رقیب تاں یاد آئی آ، ہن میں گیا پہچانیا کون آیا، تے اے کوئی اور آساں، اے کوئی اور آساں۔ او کوئی اور آساں، او کوئی اور آساں، مر گیا ستان اج کون آیا۔ عدیل ستی صاحب، زامی والے بھرا، انہاں نی محبت نال ایک شعر۔ شعر انہاں نی پسند نال۔ لکھنے لوگ دوسرا لکھیا۔ تیریاں سرخ گلابی جیاں دیکھ کے تے تیرے نرم رخساراں دی یاد آ گئی۔ پہلے شام ظاہر انصر میرا بھرا ہی چھوٹا، سوہنی سیٹنگ کیتی ہوئے، ماشاءاللہ، خوش رکھے۔ سہنسے تو انصر ساؤنڈ سروس، سہنسہ آزاد کشمیر، العباس ساؤنڈ سروس، علی پور اسلام آباد، میرے محترم سید امام شاہ کاظمی سرکار، انہاں کی بھی یاد کرنا ہویا۔ پہلے شام او پھل مرجھان لگا، تیرے وعدے قراراں دی یاد آ گئی۔ پہلے شام او پھل مرجھان لگا تے تیرے وعدے قراراں دی یاد آ گئی۔ تو سرکار آخر مقام تے لکھیا، ایک آواز آئی۔ او صفدر ٹری نال بلبل پریشان ہو گئے۔ او صفدر ٹری نال بلبل پریشان ہو گئے۔ مینوں بچھڑے دلداراں دی یاد آ گئی۔ صفدر بلبل جات پوری پریشان ہو گئے کہ ہویا کہ مینوں بچھڑے دلداراں دی یاد آ گئی۔ بڑی گہری رباعی جناب نے پیش کیتی ہے۔ ساڑے بھائی صفدر حسین صفدر صاحب علاقہ چرانا جناب تے لگا۔ دیوار ایک مقام تے لکھیا ہے۔ اج بھی آوے تے سو سو قدر کرنا۔ اج بھی آوے تے سو سو قدر کرنا۔ آدھے نہیں سرکاراں نوں کی ہویا۔ عدیل ستی صاحب، انہاں نی محبت، کچھ دوستاں نے ناں نی حاضری، خصوصی چاہت، 777 گروپ والے جیہڑے دوست ہیں، ستی گروپ والے، خرم یعقوب ستی، جناب محسن ستی صاحب، حسنین ستی، عمر ستی، تبسم ستی، جناب تصور ستی عرف جانی، حافظ امراج ستی صاحب، انہاں ویراں نے ناں نی حاضری، شعر جیہڑا انہاں لکھی دتا ماڑے ذہن وچ نہیں، بہرحال انہاں نے ناں نی حاضری۔ خرم ستی صاحب، ترا چوک تو، بالخصوص انہاں نی پسند۔ راجہ زبیر کشمیر جی۔ انہاں نی پسند نال ایک شعر صفدر حسین صفدر سرکار نے لکھیا ہویا۔ آواز آئی؟ تیرے باجھوں پیاریاں کی دساں، وسدے شہر وی اجڑے دیار دسنے۔ تیرے باجھ پیاریاں کی دساں، تے وسدے شہر وی اجڑے دیار دسنے۔ آقا۔ ادھر چمن دے سب خاموشیاں، شجرے پھل وی بن کے خار دسنے۔ اندر چمن دے سماں خاموشیاں دا، شجرے پھل وی بن کے ہار دسنے۔ آقا۔ آ گئی چمن وچ غیب خزاں گیا، طوطے مور تے بلبل بیزار دسنے۔ لیکن آخری مقام تے سرکار نی ایک بڑی پیاری جی گل، آواز آئی۔ او کردی موج پئی صفدر مخلوق ساری۔ بڑی پیاری رباعی پیش ہوئی ہے دوستو، نجات ہے ریحان ستی، 777 گروپ، ذیشان ستی، تبسم شہزاد ستی، واسط ستی، عاقب ستی، غالب ستی، انہاں بھائیاں نی اجازت۔ ایک رباعی دیوانے لکھیا ہے۔